همه چیزأن در اکوسیستم خودشٚ نشون دهنه. دونی اکوسیستم چیسه؟ چی چی؟ سیستم؟ چرخه‌یٚ حیات ده آقا. چرخه؟ آقا نیگاه بوکون، ای روغنٚ ماشین که شمه فوکانین زیمینٚ سر، علفٚ سبزی که از ای خاک تغذیه کونن، موادٚ شیمیایی روغنٚ ماشین شنه علفٚ مئن. که مرغ و خروس شنن ای علفٚ خونن، موادٚ شیمیایی چی بنن؟ شنن مرغ گوشتٚ مئن. گوشت؟ بعد امه شنیم مرغ خونیم. خب. ماده‌یٚ شیمیایی چی بنه؟ شنه امه جونٚ مئن. بعد چی بنه؟ هزار تا درد و مرض گینیم. آقا، می مشتری چی کردنین آقا؟ مشتری؟ مزاحمٚ می کسب و کار نبین آقا، بفرما. بیا بشین. باشه آقا، باشه، شو دری. عجب آدمایی پیدا بنن. منم تعجب بودم، آقا آدمٚ فنی انقدر گیج نبنه. 3 ساعت توضیح دأدرم.